السلام علیکم شرق رادیو تلویزیون بو بکر قدرمن لای کاله ویلو خیر قدرمن لای کاله خدای کی گنگی دواس خیر دی ویتو ویتو او ویل خیر دی شروع کو دی قدرمن لای کاله پات کی مده بهتر معلوم شي پشی پروگرام شي پروگرام کو چا اما ای موضوع مشخص کست موضوع دی ای بو بکر قدرمن میمن یو دی موضوع بارا ما پورا معلومات دی قدرمن لای کاله پات کی مده بهتر معلوم شي افغانستان کو چا متوازن انکشاف یاداوری به واشه کی باید انکشاف کی بات متوازن بھی توازنی نگاکین بھی ہر کوتے ولایت ساتھ ہے دے ایان ولس والے ساتھ ہے دے ایمن نن نس شراغت کدی من کے اساسی قانون کی کوتی ما ذکر کا ویشو کوتی یاد وری کوشی یو ما درین ولس والے کو چن نسبت ور ولس والے کو پلی با کنا وا او امید پورا قدر من لے کالے ایمن نل میم کے ایمدے بہتر معلوم شگی 1604 و شور منگل سال کو چ دی افغانستان پشی زوانان متحد ٹولنا ننگرار ولایت سٹیم استا یو مبارزہ او جو چے کہ کہ درین ولس والے ان کے شفان دی ایچ نام نشی بو میز موضوع شرا بوچنگار بھی جان والی لوقت گلاب منگلی گلاب منگل میان دے حاضر بھی کتا اما پلا سب دانا رئیسان کے سزارات بخش ان کے معرف بخش او منتری دے کا صحت بخش اما رئیسان ام پلا کچن گن درین ولس والی کچھ اما نندرین ولس والی تے جشتگان پڑے ان کے کی کچھ اما نن کن امی منن بے اشتراک دارے کا موجود ہے لڑے اما نن لے گنا تر رئیسان اکالی سالیان تھی او ست منگل سالیان تھی کہ 1604 ست منگل سال بھائی تے سالان دی 204 ملین افغانی بودی جادے کن کے درن کو پایت مصرف ویت کو کے لیے قدر من لے گئے کہ اما یو سال بے ست منگل سال بے پورا بکم ہوئی وش کے 1604 ست منگل سال با یو بھی پورا بکم ہوئی وشی ایمن میزر اگت کدی من کے سکوتی والا کی کہ ان کے 204 ملین افغانی شن او درن کو پایت مصرف بن تارمن کی کا مصرف ویت منتری دے کا کا متوازن انکشاف بہ واش ورول سوالے نسبت شری دے بو بکر قدر من لے گلے پروگرام کو چا مین پر بو بکر قدر من مہمان کے ملک شاویز درنور سوالی سوتن لامایا سوتن کریا تستان کی ملک بیس یوم پر مہمان اس ہر کی دے پوڑا ملک سے خیر دی کی ہر کو زنی کی اور ہے وطن خوشحال داری کی او بو مننا کا غم شرق ٹیلیویژن دے ریڈیو ٹیلیویژن دے کہ ایما یان تنو دے خصوصا گیلو درنور پشین نا یا تمام افغانستان پشای جونن نا او ای سانگا جو پہ ہوشی ای پولگرام جو پہ ہوشی او بو من نہ کا کورا ودان خوشحال دار شی اللہ عزت دے کی ملک صاحب تیندا بوتا شکریم اول اے ملک صاحب انا کو تی گئی گم کی تیندا کو بہتر معلوم شی 1604 او شون من سال کو تو موجود ہے کی تو کو تی وعدہ کوین درنور کو چ کی مثال 204 4 ملین افغانی بعد درنور کو چ زراعت او صحت او معرف او منتنی دے کبا سازی برخ کو چھ میں باید مصرف بن تین نظر دے چھ کو دی وعدہ کی کہ انت عملی بدین درے نور اس والے کو چھ یو ہو کو دی وقت کے ننگرار والی گلاب منگل او پشائی ٹولنا میں جوانا نہ بو حالے زلے دے کہ میں رئیسان گلے سین درے نور اس والے دی ان کے سات رئیسان معرف ہے جب میں رئیسانی بو گل گل وعدہ کشی درے نور اس والے پہلا کہ پشینی او درنور ولسوالی اند خو بیخی خدمت بوانه شي کہ درنور ولسوالی تانه کی مواد مخدر تانه واسطه ده خلق سفر کوي او قومي تلون پاندې ده پشینا ټولنه کوشي برخه دارا کہ تانه خوخه ده مواد مخدر سفر یعنی خلق پہلا بو وعدہ بھی نہیں کہ اما الو کاغذ الو کاغذ برق جو پاغذ مکتبہ جو پیے گا مکتبہ نہ آخدی جو پیے گا سرگی جو پیے گا خو بد بختانہ آباد درینور اولسواری پہلا کہ کتی امن کور درینور شی نن سبا امی تاریخ کچھ کہ ای اولسواری یا ای ولایت یا ای ملک امن نشی کی درینور امن دارا او خلقی کتی اساسی قانون اس قانونی جانی شرم منے ویاشن پشے اننا دولت پر نہیں آئے دولت اس کی کتی قانونی شی پشے خلق بوالا گمانی گن خو افسوس ہے لشی کہ میرا مور سلوک با درینور پشے اننا پہلا ای درینور نے کتی کی البت امن اڑگاری خلق آئے تے پہلا آلا کارنا با ایسے تین سی غلطی تائیدی دے ممیم علمی کمی کے وقتی کے افغانستان کو چکو دی پروژہ پلی باتی بوٹنگ ریا لتا و بومی کیا لتا کہ باید امن ترین جاغائی یو پروژہ باید پلی بیت درین ورس والی کواد کے تدانہ کا غلطا کچھ من باو لائک علی بھی شاید ان جو افغانستان شاید چکے
پرامن ترین ولس پلی افغانستان ساتای د درین ولس ولی شي یعنی مکه مهمن یو ای ریاکاری نشي او جان لړوین نشي درین ولس ولی کوچا اما امنه قومندانین د ضرورت نشي کې ته پولیس غړین کندګي اما خلګن سوله دوستاین او تانه وطن پر مینا دان کوات کې تو تانه کې مې کوتي اساسي قانون کې واجبیشن ته جان شرمن لاشه کوات یو وخت کدن باقي باید چودې کې سہولتي او چودې کې امن ته لري پروژه پلی بن کوي واده 204 میلیون افغانی کې 204 میلیون افغانی کې زراعت بخشو باسازی بخشو منتنی ده صحت و انکشاف ده حت امی بخشو می روپی منظور بین تی روپی می دنو رسولی کو چا استعمال نی بین چاو تن هم پروژه کو دیگی نی بین تو کوئی فکر گئی که می پروژه که کتی وعده ده بین تی کو چا بند من که اینیم زراد بخش کو چا کتی چندی چندی که من با تی پلی بیشن تو تیکیو تیکی پلی که ویشن تینا کنات بخشن پلی بیویتن زراد بخش مطلب جریب شر یا یک نیم ہزار افغانی یا انہل خود درینور آندے مکمل آندے نیشن کہ کتی کار کے بعد درینور کو سے بھی درینور کو چھے یو کار بیوانی شی دو سدو چار ویاو کاؤ ملون اوغانی تو تینی ما یہ دو سدو چار ویاو کاؤ روپی بی مصرف بیوی نشن درینور کو چھو مطلب یہ انا اور اسلام گاہم یہ دارا مچی ویاں چار والا جلا گنو گوی کے کیے گنو اسلام نو تھا باید درینور کو چھے انا اور کار بی درینور کو چھے باغ دری بی درینوران دی ورک خوبا ورک مشگنڈول سوتلام بمب کوٹ اتران سی ورک ندارے ام زراعت ورک گورے ہو دیا ام خالق پیکان دے صفا وارک پین یو شے نہ دارے آگا کاری سوستی اچکلی پیلا مخائن سرک ابت میں زراعت کو چاہ آرات کا دیما زراعت کو چاہ آنو حال آرات کا دیما یہ برکوٹ سرپ خلا کشمن خلا وی گل جا یو بارک یو نہ دارا جان شے گل دو درک دلے لک سرور یو شے وارک نہ دارا درینور نو کری آشی نو کری آگو چاہ فیلا وقتی کو چاہ شیمل خوڑ ورک دار آئیے کتی سے بے دو سل لیٹر یا تھے سل لیٹر کٹا گوچھا خلوہ ورک دار آئیے اگر انہول کار نتن شیمل کا آلتا آمد کنین شرعی کٹا دار آئیے آگا کہ ای وقت آما جشتی انن علی بین تان قومی دے تونی دے علی بین سے کٹا کم گوی جبے ہوئیش آمد بو کم کاری دے سے ورک دوملا در نور آن دی او یا جهانی بان یا نړیوال موسا باید درې نورې خلګه پای شریکن دي کومه کې درې نورې خلګه حکومت اس دولت اس قانوني اساسي قانون اس افغانستان اس انانات دستوري منو عاشن باید درې نورې خلګه پلا پشه نه پلا کاربن اما دا نه هر شي ته پلا مینو دا سوال غيې ایا مې درې نورې حکومت کتی وعدہ کچین امن والا سوال ہے کچھ کار گا گا نا امن والا سوال ہے کچھ میں کار نگا گا میں بیا امن والا سوال ہے کچھ کار گا گا پچھ بلے برعکس یو آگا تھے آنے سے نو کوات وقتی کہ تینہ غطہ سے صحیح شی تمہیں یہ امن کچھ نگن خوئی قانون استانی کی خلیفی شی کتی لائے ہے کہ جو پوش مقررہ کی جو پوش تھی کچھ میں آج کہ باید امن ترین جاگا ہے کچھ افسوس کہ امن ترین جاگا ہے کچھ کار بھی دری نور دے اوٹی امن سیلانیان ای موٹر کو چھ سرد پالا گلا نی آگن اترنا شرے گلا کو چھ تانگی میلا جو پاگن تگرولی گی بھی اگن دیگی بخری او دیتا کہ میں ہوں گت کا گالا نیاز کے تو کیا نہ پائی بلکہ اتمی منز عزتی با او دی شیگ نشی ای بندہ عزتی گا یہ تمی مانے ہوئی اما دری نوری گئی ہوئی دری نور کلا جائی شی بو سیلنین نی جائی شی بو آلا ورک دارا بو آلا چافیریال ہوا دارا شین کلک دارا کتی زنگلات کی افغانستان کو چھ قطع بیویشن تخل زنگلات قطع درینور کو چھ نشن قطع نشن اما تانی کی اولیسی تلون داری اگر
زنگلات کٹگان دی بند کوی نین چوتراش کٹگی بنین والو یه رو ایدانا اشپل خلق کتی تریدن اشپل بزوان دی ماغا ایسه بزو رو موٹر بنشی که خرید پروخ نبا در نورگو چا بودا شکر که میسی بگواد که توتانی که میگه در نورس والی سی افغانستان است کتی آنانتی و فرهنگی که تارمون تیول والی استمیمان دوست خلی که آنو ای که سمبولی شی پاکوال سی بیابد بشاو ای وری جه پشیان که میرگی افغانستان است میراس خواریان سی تن نشان هاشن ای میمان دوست دو ملک پاکوال سم ملک کن نامه ده ایجپ ایجپ که چو ملک کچ من با ده اگه دریشی پشتوشی ایران کچ من با پختو پاکستان کچ من با ور چو ملک خب پشین یه وزنه جبشی افغانستان ستای ده که یوم افغانستان کوچه من یعنی میره معلوم باگی اما پشیان افغانستان میره فوره یمن وری قدیم بایسی کوان که تو تانه گاده روچه میگه یمن میمان دوست هست حتی که خلیق تانه که شار اینو ایدین که تانه که دیکن خواه مخل کن او ده اوکا تونه کن که چیه چوته ای خو الا میگن که ما اوکا و مکده اما که او دیگه این میسی پر ایسی که وقتی سیلانه هم در نوری که او مم که کاو شاید هم منتل تانه کی وین وقتی که لایگ پین این میسی زهادان ده خلام نشی با این میسی اوکو دیگه که در نور سوالی سرکی کواد که وره سوالی نا اول سوالی دروازه جان پجوشی در نوز بپجوشی کم تیلی پر اونم نور سوالی کو چه در نوز سرکی نشی پجوشی مم نمی هم که من دی قریه پا قریه سرک بیتی عمومی سرکم خوب باید جبید او یه ده کتی وقتی که سرک جو پیچه اما سیلنه نبو بین اما تانی که کتی روپه این که ورچو جاگه مصرف که ایگمان یا خارج بلگوله نه تیه که بیگ من گلی مصرف کم کم تیلی در نوز سوالی سرکی تا اول سوالی سقاریه که اول سوالی هم ده سرک تا اول جان پجوشی تیده تنم یه دلیلی کوئی بامیز گر بی می کوچه اما دولتن بو حکومتن بو مقصر شي کنه اما جه شګن کوچی بو مقصر کنده کې خلګن نه تمه ممکن هر بار نامه نیم اما تمان کې شو جوان نه تمه اما ولس سنچ م جه شګن ده می کوچه کې بو مقصر اس اما جه شګن نه به اعلی خلګه کوتی کې پارلمان وټی وای یا ولای سی وټی وای ته خلګه حل زله البت کاشن اما او ته ریشن کې نه نه یو سرګس برخس میشه پله واش خو یوشه حکومت است توجه نشی خو یک ایسه حکومت است توجه خو یه پچ بله که ای جشتا ای کمه جو نمیم که پارلمانه اما تانه قومی جشتا گهن بداری من تبه که بین کنده می آوازی ولسوال وطی نکی ولسوال امشر ولسوال است امشر ده ولسوال کنده سو کت درنو کچا ممکی که اتاری کم ستو سال اشتو سال کچا ویس پنجو دوائی ولسوالانو خو بیٹی بین کنده می اب جان یا واسو تی نوشو ورو سوالی کچھ پا کاما ہے پا ورو سوالی کچھ پا صحت بخش سان بار کوئی فارچ ما درینور سن اصل لو شی گے درینوری جے اول سوال گلا گن کماندان گلا گن مدیر امنیت گلا گن اور شان دی گلا گن اس طرف گاش درینور درینور خلق بی ایشی اندی به ضرورت نداره درینور اول سوال یہ اغا سے اورش کا لگا ایسی کم کو ہم برابر با طبیخ کولا دار خام خام کولا دار بی امنیتی نشی جنگ نشی اولس استانه که لام پا لام ارکیز اما گوشنگا نایگی اما ماغش که بستا افغانستان گوش پشای ان ماغش که اللہ پاک انو حال امنیت اتشیتا ہے اما یہ نماز کگر نلو میں دعا غازی یا اللہ یا ویل سفر اتیز یا نماز کگر یا اللہ افغانستان گوشے میں دری نور از امنیت استا چیا میں اولس والان یا که میں یہ کماندان انتیا گر متانه یه تنگ دیگر نیام بدل بسه ایه ولله یه واره کردن اصلا نیست کمی نگوشی کمی داری نور اولی آواه ندارا غاسی پین تاگ ندارا که جنجالن کومیلان جانشن دار نشن که کتی لواله مادن کنن کمی گذن داری نوری غریب اولس ولیشی خو خلقی گهن داری نور جای تشی غریب خلقی گهن دنبه خلقی کواد دمیان که انشا دمیشن وری مسلمان است انشا کنگان دی در نوری خلق ایجان بتیار نه که ایتیس اودیا شیعی گرمی منی بالا بالا من چپن در نوری آر جشتاس کنشتاس سیر آجه اما ای پشایان ای افغانستان کچا مثال دست مثال دست اما یه پورا امنیت کچا کتی وقت یه ننگرار گوچه در نوری خلق انج امنیتی تانی گی ننگرهریا نه تانی گی لیوش ننگرهریا نه تانی گی امنیتی لیوشی داری نوری خاله چور نه کیس از ات سان دی بیزتیان دی نه کمی نه خیر زنگلشی کوچی کوتی تیبه خو آن خالان دی نه اینکه مجبی که من پشه ایم
دل پختونا زل وزارا زل تاجگا تاسب نداری دل تاسب نداری باید اما جم ایلی ولی گوی جون گمان جم سر ایم بود هر بور که میسه آقا ته بو خوانده ورشون چون برنامه از وقتی به کم تاما نیم ساعت برنامه تا این میسه کوات که زرات بخش ما هم نشی بابا باس عزیز بخش هم صحت بخشاندیم که بو امدا او منتری دک معرف او منتری ما یو بو سے حیاتی مسئلہ شکا ما زندگی سن پلٹائیں باش ایم اول صحت سوکتی گئیں ایسے کوات کے میانبا کے پشیان کے ان عموم دارا کچھ چندی ہوئیں سرکن ہوتا ہن بیچ کہ سرکن اولا سوال جان پوچھو شی سوتن نامی کی وقتی ما شار میمانین ورچو والا ہے تو کچھ ان کے وہ سوال اس والی تے ووٹی آلین پچھ والے ایکان تے وار خطا دن کو کوات کے پاس کندے کہ سرکن نشو شی تے وہ دے موٹر تین کے تے بوہ گوڑی تین تاکہ گن موٹر نہیں تے وہ دے ناپا ای منتری دیکھا بو ہے دی مسئلہ شو ما زندگی سن پر تڑاو دار درین روس والی صحت بخشی کو آچی صحت بخش نشی ہوئی نش کو ششی نشتی اگر شی ای جن جو پور نولاما بازارا بانتا بازارا سب جاپانی نشی سب جاپانی نش اگر چوی کلنک جو پر آشی سب نشی اما شیمال مرزن که ننگا ستایی چو کلنک پلا منجای پا سر اول ای سرگن امدا مشکل شی لیمبی صحت مشکل شی اگا اترنه یه مرزن ننگا سمان جای پا سطل لما یه مرزن ننگا لمتگی یه ننگا کندگی یه ننگا دوله لگو جانشگلی ست مریض ننگا اگا ار تکلیب کچگی تی ماشوم تی زنانا تی یا اولادست تکلیبی تی شی بو ضرورتی دی یا کٹا جیتا یا چوشی یا کندگوری تا یا سروله ننگا اما می درنور اس کے باید درنوران دی خودی کار بوا دی اما درنوران دی کار نشی بوا بو پر یدی دی بنگو با ارگا یہ ورا گا مان دی یہ محل کام پر نگا گا تانے گی ان یوں میں ابت نوہ والی کے واس اول یہ می پارنامہ چو پہ گی گلام منگلی نون کے والی واس یوت پارنامہ شرعی کینے ہوئی نظر نہ رہ شرعی نظر وائی شرعی نظر وائی آیا درنور کی حکومت پہ لیا ہم شی ابت یکالا اعلان شل دارانا تانک دوری دے کی جنی مواد مخادر کوکنار نوائی اگر کیوے گو قانونی چلن او اولیسی تلونی دے ایلو بنا جریمائی نن این نوی مکار گن تانی یہ مواد مخادر درینو رے مدیر کری تی چوکنار نلے جن آیا کی ایو دیمی تینا ایلو تابیتی گا قانونش سے منی مخالفین ندار جائے ندیا دولت دے خلاب کار نگا آیا میس بو تو قدردان آگئی بو قدردان آگئی می مثال دے آئیے گری اولس وادی بھی می ہول گئی کن وستو دولس وادی شن اما تبل آئی نائن اما نگرار ارکودی کی چنواز اما جمل آئی نائن خو آیا ای مثال خود دن نوئی جا آلا اما کی ار غنڈے ہوتی بھی اتیستی در این اولس مثالی دیئے گن ارکودی یام دیئے پورا من ترین شی پورا من ترین شی ای ما در این اول گئی آیا باپ سازیز بھی می ہول ای مثالی دن در این اول گوچا صحت بار آیا مکتب بار آیا سرک بار آیا باید میز مسئلی بھی در نور خلقانی نین کتی یہ علین میڈیا والا آو میں لی حکومتی بھی ہوں گئی کی یہ ملتنی آلاغائی تو ملتنی ناغر گائی یہ آلاغائی اکا آلاغائی خود در نور خلق کے ملتنی آلاغائی تو بھی خود ملتنی آلاغائی نوئی حکومتی بھی ملتنی آلاغائی پو آلاغائی حکومت بھی نظر کے در نوریان انا حال سرحدی اولس والی شی که سچارا ولایتنا منجیش تو ولایتنا منجیشی که تو نامن ترین شی نامن ترین شی یه تره بی بو موٹا گو چه کنر شی ستره بی بو موٹا گو چه لغمان شی ستره بی بو موٹا گو چه نورستان شی او منجی تره نور شی باید در نور او مثال حکومت که توجو که خیره طولنه امه موسانه او تانگی زراد کو چه وری بخشا خاغس پرانی دیا مگه عملی کار کی ایسے بہت شکر کہ میانے تینی غتن سے جو پی الوشی کے درین اولس والی کچھ صحت بیخی نداری من کند کہ میان با کہ ازار کورنیشر باید ایدانا چنٹی تین نکتی سن نداری من ممتان کی عمل شاید ہم جو لئے گلی بھی شاید ہیں ایم ملک سے تین دا ایمیو کو تھی گئی کم کہ وقتی اما خلقن کے ہر دو سا شاید آنا ایمن کے دو تے شہید آنا مدی من وطن اس ننگا کی فرض سی کوئی کہ تدانا کا غطہ کچھ میں کہ میں سال کچھ دین بھی من اما شہیدان دے من قربانی دے من چوب پوستا ہے کہ افغانستان ساتھا ہے کہ دو نفر شہید بھی ایک کچھ خام خواب شہید ہے اللہ شروع کہ اما قانونی منی کمن حکمت کمی کے لواہی شن دے منی کمن اصول انسان منی کمن شہیدان دے من وطن پلے یا امینہ دار من
مندنی دے گمن نام نہ با می کو جگرے مما میں کو دی گم جو ولایت ادارہ بو مقصر شی گنا مرکزی یو ہو نی کو چمم ولایت ادارہ اے می گم یہ کار نہ کا شیگی چپمن پا اکل کا پا اٹھ کر چپمن نی پھول من سوال بک گم جو ول سوال بایت کو کیت تو میں کے ورچ کیت ایج من ول ولایت ستا ہے ون مرکزی بایت ولا سوال کی کتی مسئول رئیس منطقہ سے مشکل شرع آگاتی سے کی مشکل شرع آگاتی سے ولی آگا کدی یہ ولی تی بینی ولی تی دا حل کے بیگن حل کدی نبیگن کے نبیگن ولی مرکزی کی دی مرکزی ادارہ دی دی مرکزی ادارہ دی دی اگر سب خاغذ نیچے جوڑی گا اب سوسن علشی کے امن جاگا نے کارنگا گا اب قسم ندیم یہ الو ادارہ اما کتی الو مارے پخشن شی کہ درے نور کو چا اوٹ بل درے نور کو چا اگر ای مکتب احدا دیوال دارا تھی قدر من لائے گالے میں دے بوجھالے بھی کہ کنا اسے پلے من وقتی کی برنامہ دے پورنی ہوا کہ اسے پلے مس چندہ کلے بھی ہوئی کہ وقتی اما غد کا چن گیا میں مشکل شرا غد کر من کی کنا ہے نیکن نور جے کے اسے بس پولے ہستی میں کہ اسے دارا فکرے دی کہ درے نور سوالی اس کے تپن نا او چار دی ولی فرشن نا غمیت یعنی یو من بو گن بدبختی سا غدی چی اما چن تا 9 سال 8 سال بالغون یو مینا دارا تعلیم پر خو بدبخت نا گیا من لام نشی بو ایسے بھی چون برنامه وقت بھی کے کم سے همکاران آواز کین امی کو دیکھے کہ معرف کو کتے اغدی کی طریق من تے نورزے کا چن تے سے غدی تے دے کہ اما چن بالغون میں معرفان تے لام نشی بو کو ایمن عموم کو چا میں غدی گدی من کیسے درنور سوالیاں تی اگلی سال کی کتی الا ویٹچ کی الا سال کی کتی وعدہ کریں اگلی سال اندے مکو پیشن ہا داری من او منتنی لے کے تے پیشن ہا کے اما قانون کو چا اما منتنی لے کا لوائے کو چ ذکر بھی دین کے بعد عمل ہم تے ما کو دیو حق ان ایڑ کن شی اما بار بولن دے خلق کو شونی لے اما سنانن دے خلق کو شونی لے خیر شی اما دار چنی وے ما افغانستان ہے ما اما شر رئیس جمہور اللہ صلاح در ہے کہ رائے دے اما بادشاہ بھی اما بالا بولن میں خلق نہ زندگی ست تریگن یوں زندگی اما ما شمن ویلا ان مکتب جبوی تھی کلن گن جبوی تھی سرگن جبوی تھی مکتب الا اما پڑا دس کہ سبا مچن تی بالا بولن اما ای شی چپن سبا وزیر سا امی گپن رئیس سا دی پن وری جا گپن و الا لا جا کار گن وطنان دی خدمت کرن ڈاکٹری بخشی گپن اما میں بالا بولن اب میں نا پلستم نورزی درگ میں تا دی اغا ام بے ان ہو لے اگس کے ام بے خلق کو زندگی گس یعنی قدر من لے کرے گی سنا منی انجنم کو دے لیکن ایر گنی چن کلام خا من وے می خاطر م میں نلن میں کم جانے کی ملا متاثر بھی کی موقف ا بھی کی او بو گن بدبختی جگہ شی کی ایسے تان کی شاید ایک میں سانا سا یو منی بو گن افسوس سگت اچ خو ایسے چن برنامج بھی کی وقت کم شی ایمن میگم کے ایک علی وقتیان دے کوک کو کیڑی من کوئی بخشو چا من اسلام بیت بایت ایک علی وقتیان دے انہوں نے کاری لیا مانا ما سرگن پچی اما مکتبن جو بین سرفنی جو بی اونا سنا او کٹالگنا او کلانا باید مینا ازاد حقوقی شی کہ مکتب پڑن مینی بوتا وجو بی چونکہ مکتب نتی تعلیم نتی سائن سینی جن نش چونکہ سہن نے تھی سائن سینی جن نش بایت اما آئندہ مکتبن جو بھی سرگن جو بھی سی ورگن جو بھی برخن جو بھی بوالا کے کاربن ہما ہنگی پشایان بوالا دارے آگن دری نور تمام علس ہما ہنگائی بیتا بہی نشی ایتا با ایتا ہاتھ خلقائن بایت دری نور آن دی کار بھی ار کتی ان عمومی سرگن کشن میں چپن پرائی سرک نینے لامو لامو پولین من تے اگر نہ پچے آگن ہو ان لو خطو سیرف نین گو گرے اولیسی تلون گو چھن نین گرن وری شے نین گرن اما دولتا حق دارے آگز اما میس دولتا اولی دی آئیس باید اما دولت مولی دین این دار رئیس جمہور کی تستا درے نوران دی باید بوتا ہو جو کے بوتا ہو جو کے بوتا شکر کے میسی پلے کی کندہ کیا شتو سارا موادہ دین بیو آمن خدا ما کنا کای کلی سالا کوچ نی بین پشین نا درن نور سوالی خبر گونی کوتی بر گونا نل تی گیا اما انتخابات کوچ بر خانو گراس یعنی عموم درن نور پشین درن انتخابات کوچ بر خانو گراس کوان نو گراس کی امنی کار گنا باتی چٹی چٹیان دی ماناشی
بے مانش بوتا شکر کہ مسی والله بو کوئی زدی کی تانک پیغام تانک ولا سان دیریگم تانک ولا سان دی منا ال پیغام مشی کوم ازات کی درن امن ساتوی شی اللہ تعالی اس او جشتے دے شلالا نے دے جوانا نے دے ا اگر کوتی بال گل پہ کر بیاس میں تیرے نورے پشے انی میں نا ال پیغام مشی کے امی ہل امن سات دا اللہ شرو خوشحال اس بال گلو خوشحال ہیں جونن خوشحال ہیں شرو نگرریان وری جاتے وہ پہاڑ کاں یہ تیرے نور امن سات ہوئی شی باید جنگ جنجال تان کورس منائی دی یوم پیغام شی اول حکومت تلا باید ملا تھر بہت شکر کہ مائی سے بلے بو کو مردے کی عزت مندی کی تان قیمتی وقت تان کو لسان تے تان مشکل تے اما ولس پلو حکومت پلا شریک چے تن بہت شکر مائی بو مننا کاغم شرط تلویزیون دے کہ ما وقت دے شمان او تینو دے مننا کاغم کورے ودان بو ہلے چلے گواشی پشی جبی باید ام اولادن خارج بگیتن پشی زبانی مولدی اما یوم جبان جی یوم انانتن شی یوم لاوزن شی باید بو مننا کورا ودا عزت مندی گیش اللہ بو کو مردی بو بکر قدر مند لای کله ای مودای به تشکر کیم کتاب جان من تر قدر مند لای کله امانن کونی موضوعین کیچ ای 1604 و شمنگل سال کوچا دی افغانستان پشی ځوانان متحد ټول ننګرهار ټیمی ای مبارزه کیا کین کی اما حق راجس کی مشهیدان دیس اما حکومت طرف دری اس اما اساسی قانون شرمنوان شی قانون خلیفین اس طالبان ندارس وری توریستی کسان ندارس یوں بھی کیا میں لگان کا کنجو لگان فیس بک ذریعہ ہے دیکھیں ممتانی کی کچھ ہے کیونکہ یہ کنی مزار اللہ 2000 آئیڈیا کچھ ہے یہ شیئر بھی والین ہے وقت گلاب منگل میان تھی حاضر بھی کہ تا مزان دین ہم پلن تھی رہ پہلا ہم پلا مشورہ کا کیونکہ ہم در نور سوالی کا عمل انا من ایمن رئیسان گڑس تا کہ نہیں کہ مشکل لیں دی مشکل لے تان ایمن نے بھائی بدھی جا او منتری دے کے بس جان تھی پروژا پلی دین کسی میں کہ ایسے کوات کے برنامہ میں تنا نے جو بھی تنا نے کی اول سوالی کچھ کیما ہر کریا تے پنجو گس نفر نی وینج اول سوالی کچھ نی ویجس مشر فیصلہ بھی کے دیر لس 1604 و 7 منگل سال کچھ بعد 204 ملین میڈیا وٹی افغانی بہ در نور سوالی کچھ انکشاف صحت بسازی سرک سازی معرف امی کچھ امی مصرف بن خو بدبختانہ کی کوتی لین بن کوتی رنگ وعدہ کوین تو وعدہ مننی پلی نی بدین کے حساب میں کن تو وعدہ پلی بدین کے کڑی بیچ انڈیشن ذرا بخشو سے تشران لیکن انڈیشن جائے بے من فقط سالم کبھی کڑی کے استا کبھی کڑی بن کے دیوین تبے روپے بدل لیکن بشن تو کوتی پروژا گنج تو وار اخشر در دین عملی نین بھی امی سے موضوع شرامات کا جن کے ایسے بھی بوالا معلومات لیکن من بھی جوان صفت دے میں آواز کہ کیما ما پشی جشتا قسم لگتی کہ قومی جشتا تھی کہ امان مندگی دے چنے واتے باید امی غتان دے بوکا توجہ کیت کہ درن رس والے تھی بوکا نام کے کندے کے امدر نور رس والے کے بدس عمل انصار ایک وٹے سرک وٹے کو بلا ایسے کے شار شخصی کاروبار دار امر روپے کے شار مطلب کہ کندے درن رس والے کچھ ای ہوٹل نو جو پے کے سیلانے نن چے ہوٹل دا استفادہ کن وقت کے ایسے بس ہوٹل جی بن منتری دے کا وزن پر پنجو نہ پر میپل ہم کا غالبین کہ تی درن رس والے تے وقت کے پنجو نہ لامن نہ دو سے آئی دی برابر بھی کہو مشکل حال بھی کچھ ضرورت دار من کے ما پشی جو انن پن خارج گا میں سخت پندی شرو وٹین دی اوپن دے یا پندلن یا دے پن ورکے سے نہ نام کر یو نو بد بختی با کہ ما جو انن بخارج جانتے آڑا بکار کئی گن ہم سخت مرگس 1500 شرق قبول کئی گن خو قدر من لے کالے اما جمع ہو دائے علوم میدن شامتان حکومت دائے ولی تی دارو کے مرکزی ہو دائے اما تانے کی ولس ولس انو دائے کہ اما نمائندان استی ہو دائے مالو خواہشن چی ورچمکا دا ہر کتی کی ہوئے اوٹے بدا عمل اندر نور اس والے ملتے ہیں کہ پشی می ساہا کی چودے چندیان بو سولہ دوستان بو فرہنگ دوستان تانا کا نانی تینے گوشی امین اعلام کا دا بس یہ بدبختی کی اما اللہ ہوئے لیکن کوات کے جیسے بھی میکن من بھی جوان سے پتے دے یوں میں کی ایک علی وقت ہے کہ در نور اس والے کچھ مخادر مواد منتنی دے کا وصلہ وال خلاف اما کسان ندار من بوری ندار اما من ترین شل تھام نبی من بھی جوان سے پتے شرع آواز کیم کہ ایک علی وقت انتخابات کچھ نو ولیتی شورا کچھ نو ریاست جمہوریان تے اما رائے دیس